رب فرمان يم قرآن ترو سنة ترو ونحشره يوم القيامة عاما يطلنو ب محشر كسميدان ساندر اون امس آسون اچن غاش بيان كران كائنات خرب قال يكر سوال ربي لما حشرتني عاما اي كائنات كربو بكي استلت ساما مكا خاتا كور نبوز غناح كورمت سبانو تزب نعوذ بالله اون وقت كنت بسيرا بي دنيا اسمز غاج داروس مي اخشاس بي وچاوس بي غاچاوس بي سوري اوس ما دي نظر تاون مسيد كازيما رب دي واپ جواب قال كذلك اتتك اياتنا فنسيتها بس اي معني باند چاوتينا قران بروكين چاوتينا سنتي رسول حضرت رسول رحمت الله صلى الله عليه وسلم چتوتا ياد يا توتا دفن نهز مرود تون ياد بس اتكنت قران مشروط فنسيتها آشتت بيت ستراوان يالا كائنات كسر رابز غسيا نت ماشرا رابز غسيا از ماشرا راب چو ماشرا اپنش منزه تر با مگر راب چو فرمان فنسيتها يوس ویوهار چه طریق اپنوت ات قرآن و سنت سوی دنیهیج زندگی اندر تم کوئی بدل چیز دیوان عزات زل جلال حضرت اللہ کہ چچک ن یا تھاونے کس لسٹ ساندر چچک مشرو تمس لسٹ ساندر چچی مشراون کائنات خراب چچی پن رحمت نش دور تھاون کائنات خراب چکرین پن رحمت عطا ذات ذل جلال حضرت اللہ چروز دور تکیا اس چھت قران ترو مو دنیا ساندر چچت سن ترو مو دنیا ساندر تکیا یت رات چھ زین امی قرآن سید یت راتش چی زینت امی قرآن سید یت راتش چی مقام تو مرتب امی قرآن سید سانین گارن چی ویلیو امی قرآن سید سانین گارن چی ویلیو امی قرآن سید اور اگر ست قرآن سی عزت و احترام کرون تل دیس مثال حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرموخ تیل چی تو ہون دی گار قبرستان یعنی یت کنی مقبر چو مقبر اس پر چون قرآن پارون جائز اس یاد ہستاو مقبر اس پر چون قرآن پارون جائز اس اس وانان چی عیسیٰ علیہ السلام مائت سن خطر قرآن پاران چی یہ چون صحیح احادیث اسو ثابت حضرت رسول رحمت اللہ صلی اللہ علیہ وسلم صحیح احادیث اندر چو دعا ثابت کہ مائت سن خطر کریو دعا اور رسول رحمتو فرمو صلی اللہ علیہ وسلم لا تجعلو بیوتکم مقابر پانینی گر ما اسو بناون قبرستان یعنی سو گارو چو قبرستان سو چو مقبر یت گارو ساندرن قرآن اشتلاوتا اس یوس انسان اگر اس حنا ات پر سوچ کارو گو یوس انسان قرآنش تلاوت گرس مز کرنے کہین امچ مثال دس قبرستانش مثال گو یوس ات گرس مز بہت چھ یہ کمن من چھ شمار یہ چھ زندان مز کن مردن مز یہ مردن مز شمار یعنی بظاہر چھ زند بظاہر چھ اس چھ اشو بادن تی اشو روح تی اشو نیابر تی نیران اندر تی آسان اچھا ہر کنی مقام اس کو نگا سا مگر اس گنزر شریعتن توی نسا چھون زندہ و منز تو شو مرد و اندر یعنی گو قرآن یو زن چھ یہ چھ زندہ نہیں اس کتاب یہ چھ زندگی بدلاؤن خطر کتاب اگر نا یت اندر تی اسی قرآن و سنت چھ یہ تعلیمات قرآن و سنت پور قرآن سویت پانون تعلق جڑو اس کا من اندر چھ شمار فقط تزیو یادی چھو باہوینی ریاتن اندر پی ماہ رمضان سیو یہ چھو باہوینی ریاتن مگر یاد ریاتن زگسی اس کسرت کارن تلاوت قرآن اس تکیز ربن فرمو شہر رمضان اللذی انزل فیہ القرآن
تكاز يشي عم كويريت يات عندر غسي نماز عندر تي طويل كراتاس يات عندر غوث انسان امام صوبس يور ايوان امام صوب اگر هس تراوي غنطس پاران چو چپار هس دون غنطن اس هس بوزو قال الله اس هس بوزو قرآن مقدس اتحاشو رز ذات ذو الجلال حضرت الله رب کرن برو کن بایان فإن له معيشة دنقا کہ امس انسان سنز معيشت کرب تنگ علامہ ابن کثیر علیہ رحمہ فرماون اي زنقا في الدنيا فلا تمعني نينتا فرماون جگس يو تنگ کہ ام سندس دلس آسن ذهن اتمنان يعني دنيا آسن اس وافر میں اگرار ساندر سور آسس ما يسا مگر اتمنان آسس نکی ولا انشراح لصدري ام سن یہ دل آسن کشاد ذهن ياس تنگ آسن ام سندس دلس آسن کشاد گی ام سندس دلس آسن پرحت سور دنيا حاصل سابدت یا اسی توتی پریشان یا اسی توتی غمگین آسان یا اسی توتی ٹینشنک شکار یا اسی توتی سائیکک پرابلی اندر تکیازی وجہ آسی ایمی اسی قرآن سنت رومت اللہ میں ابن کثیر علیہ فرماون بل صدره زیق حرج للدلال ام سن دل آسی یو تنگ اور سبب آسی کہ ام سندس دلس اندر آسن قال اللہ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات دلس آسن امس کرہنار اندر ام سن دل آسن ایمان کی نور سیت اسلام کی نور سیت قرآن سیت سنت سیت منور قطعیت ات آسن امس کرہنی اندر دل اور سبب آسن امک اثرات پر ام سنین آزاہن پر فرمان وَإِن تَنْعَمُ دَاحِرَةً اگر چو ظاهری انعامات امس واریا مقدار سندر آس تعداد سندر آسن ولبی سما شا یوس ڈرس خوش آسس گسان لاگن تیتی آسی لاگن و اکل ما شا یو خوش آسس کھین گسان تیتی آس کھوان و سکن حیث شا یتیت خوش آسس گسان روزن تیتی آس بیہوان ارے یہ امس ضرورت باسان چھے دنیای طور کہ میں گوس یہ چیز آسن فلان چیز آسن فستان چیز فرمان سوری آسس ما یسر فَإِنَّ قَلْبَهُ مَا لَمْ يَخْلُسْ إِلَى الْيَكِينِ وَالْهُدَى مگر ام سندس دلس آسن پست یقین ام سن دل آسن ہدایت یافت ام سندس دلس منز آسن پیورٹی کہن صفائی کہن پاکی کہن فَهُوَ فِي قَلَقٍ وَحَيْرَةٍ وَشَقٍ اور امیش چھو اللہ تعالیٰ مبتلا کرن کہ ام سن دل چھو ہمیش مستری باس ام سنیز دل ساندر چھو ہمیش شکوک و شبہات آسا شکوک و شبہات آسا تکیز انسان اس یو چیز اندر یقین پید کرن سو چھو اسلام کرن سو چھو دین کرن سو چھو قرآن کرن سو چھو سنت کرن تُوی وچھو زندگی اندر یوس تی قرآن سنت نش دور آسی یہ چھو مالس متعلق تی شک کرن یہ چھو ماج متعلق تی شک کرن یہ چھو کندارنی متعلق تی شک کرن یہ چھو اولادن متعلق تی شکن تی شکوکن اندر آس یعنی امی چھو اندر یقینی آس تی کاز یلی امی سو نوری دل مزرامو چاس اور اللہ ما یونی کسیر علیہ رحمت کرن بیان فلا يزال في ريبة يتردد فهذا من ذنك المعيشة يعني يشو دنيا ساندر متحير آسان پریشان آسان يشو اكي پریشاني مز نيران بے کس مز گرفتار آسان بے کی مز نيران بے کس مز گرفتار آسان فرمان يهو يشو امک معنى فَإِنَّ لَهُ مَعِيشَةً دَنْكَ کہ امسن زندگی چھ پریشانی حال آسن سوری میسر آسن باوجود دوستو سبسکرائب کیجئے ہماری چینل رومی سلفی کو اور اس بیل آئیکن کو دبائیے ڈیلی اسلامک ویڈیوز پانے کے لیے
أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد ألا وإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فيا أيها الناس قال الله تعالى في محكم تنزيل بدا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم رب ارحمهما كما ربياني صغيرا
ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم إنا نسألك العفو والعافية في الدنيا والآخرة. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. الله تعالى اسكن بشمار حمد وثناء تكبيرات وتهليلات تمهيد و تمجيد تقديس و تحليل شكر و سپاس تعريف و بيان بزرگي تبرتري اعلي تعزمت قدر و جلالت تسمعبود برا حقس كن سزاوار يس الله تبارك و تعالى تمام اسماء و صفات اندر وحده لا شريك اور ام پترسن لا تعداد و بشمار درود و سلام بر ذات اقدس مطهر منور مقدس امامنا في الدنيا امامنا في الآخرة إمامنا في الجنة حضرت محمد رسول الله صلى الله عليه وسلم. الله تعالى سن فضل و كرم احسان و اكرام انام ام كائنات خربن سوره بقره کی حوال آیت نمبر 85 تلاوت کرنک توفیق عطا کر يتعيت بينها ساندر الله تبارك وتعالى اك عظيم پهلو چو بيان کرن دين اسلام كيو ارکان وندر اسلام كيو ارکان وندر اور يميچ اهميت هميش مسلمان اس ملحوظ نظر چتاوين سگو ماه رمضان تكيزي الله تبارك وتعالى هن چاسي بزرية حضرت محمد رسول الله صلى الله عليه وسلم تم فرمودات بيان فرمويمت يم زندگي هندس پرات کوني هر مكان و زمان ساندر سانی زندگی هند ضرورت چھے یمی وارین ایسی کائنات ساندر کہن شوب چھے یعنی اگر اس عقلی طور فهمی طور سوچ ویچار کے لحاظ خبر کتا بلند و بالا تی آسو مگر اش مقام تو مرتب عزت احترام شرف کائنات کس رب از بروخ کنی یلی اس پانون نفس پانون خواهشات پانون فهم پانون سوری که حوال کرو ذات ذوالجلال حضرت اللہ جل شانه اس اور امپت پکناو یسون سوری جسم
روح يوزن چو يپکناو تابع حضرت محمد رسول الله صلى الله عليه وسلم تلي چه از دنیا سندر کامیاب کامرا تلي چه ساني خطر دنیا سندر تي آرام و سکون آخرت سندر تي آرام و سکون اور اگر اسی یمو چیزو اندر ترک کانح چیز کور تلي چه دنیا سندر تي خسران آخرت سندر تي خسرا تكيز ربن بوزن ايسي يمي كلام مقدس كي سبب كي رب چه فرماون شهر رمضان الذي انزل فيه القرآن يعني كائنات خو ربن كر تخصيص بيان تكيز قرآنك تعلق يات چيز سوت جوران چو سو چيز چو عظيم بنا قرآنك تعلق يات چيز سوت جوران چو سو چيز چو بنا عظيم كائنات سندر آئي پیغمبران عظام عليهم السلام الله تعالى هم سوز انبياء و رسول عليهم السلام مگر يم سات اس وچھو تورات تي آئي كنسي آتا کرن انجيل تي آئي آتا کرن زبور تي آئي آتا کرن مگر يم سات وچھو قرآن نازل کرن آو سو آو نازل کرن حضرت محمد الرسول الله صلى الله عليه وسلم هن بیٹ يعني قرآن آو سوزن خاتم الرسل محمد الرسول الله صلى الله عليه وسلم عظمت گئی ام سیت دو بالا عظمت ہوری حضرت رسول رحمتن صلى الله عليه وسلم تکیازی تیمن پیٹھ کور اللہ تعالی ہن سو کتاب نازل یسن موسی علیہ السلام سایدین کی یسن عیسی علیہ السلام سایدین کی یسن داؤد علیہ السلام سایدین کی یسن ابراہیم علیہ السلام سایدین کی یسن آدم علیہ السلام سایدین یہ کتاب دیت یکر نازل کائنات خرابن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور اتھے کنی ہم سات اس وری وچھا وری اس اندر تکر عظمت بیان کائنات خرابن یت رتس وجہ کیا شهر رمضان الذي انزل فيه القرآن تكازي يات راتس منسكور قرآنك نزول ذات ذو الجلال حضرت الله جل شانه يماه سيام كبانيو عظيم بسبب نزول قرآن يعني يم سات اس يم چيز ملحوظ نظر تاو اور يات راتس اندر دس بياخ عظمت كائنات خرابن إنا أنزلناه في ليلة القدر نحن ماهي رمضان چه روز ساري متبرك روز ساري چه عظيم روز تماما چه خواهش آسن كي يرات غسن اتغاسن مگر يمن روزن تبانو سردار كائنات خرابن سرات يتمس قرآن نازل کرنا يعني پانه چه فکر تاران کہ قرآن سوت یوس پانون پان جڑائی قرآن سوت یوس پانون پان پانون پان تھائی ملحق یعنی یہ بنائی پانون وطیر فارغ اوقات ناندر وقت ساندر کہ یہ آسی بکثرت تلاوت قرآن کرا یہ نہ ماہ رمضان سیو یہ گز بہونی رتن تلاوت آسن کرا بہونی رتن آسن اخک آیت کریمہ زوز آیت کریمہ اخک رکو پارن ام پتہ امیک شرح پارن ترجم پارن ہیچا اور یلی ماہ رمضان واتی ات چیز از گسی اضاف گس اور بعد قسمتی ہن سبب چھو یہ کہ اس چھو سامج مت شاید چھو قرآن کرن تلاوت ماہ رمضان اس پت چھن تلاوت کرن قرآن چھو وری کس وری اس مگر ماہ رمضان ساندر شات اضاف کر اگر یہ زرو کو اس پارن امش کم و بیش یتریاتس کرن کوشش
کمو بیش کو سی توت اک سپار پار توت اکس آیتس ترجم پارن شرح پارن رکو پارن امیک شرح پارن تعلیم کارن حاس تکیز یت ریتس چی زینت امی قرآن سید یت ریتس چی زینت امی قرآن سید یت ریتس چی مقام تمرتب امی قرآن سید سانین گارن چی ویلیو امی قرآن سید سانین گارن چی ویلیو امی قرآن سید اور اگر ست قرآن سی عزت و احترام کرون تل دیس مثال حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرموخ تل چی تون دی گار قبرستان یعنی یت کنی مقبر چو مقبر اس پر چون قرآن پارون جائز اس یاد ہستاو مقبر اس پر چون قرآن پارون جائز یس اس ونان چی عیسی علیہ السلام میت سن خطر قرآن پارن چی یہ چون صحیح احادیث سے ثابت حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم صحیح احادیث اندر چھ دعا ثابت کہ مائیت سن خطر کریو دعا اور رسول رحمتو فرمو صلی اللہ علیہ وسلم لا تجعلو بیوتکم مقابر پاننی گر ما اسیو بناون قبرستان یعنی سو گر چو قبرستان سو چو مقبر یت گر ساندرن قرآن اشتلاوتا اس یس انسان اگر اس ہنا ات پر سوچ کرو گو یوس انسان قرآنش تلاوت گرس منز کرن کہین امچ مثال دس قبرستانش مثال گو یوس ات گرس منز بہت چھ یہ کمن من چھ شمار یہ چھ زندان منز کن مردن منز یہ چھ مردن منز شمار یعنی بظاہر چھ زند بظاہر چھ اس چھ اشو بدن تی اشو روح تی اشو نیبر تی نیران اندر تی آسان اچھا ہر کنی مقام اس کو نگا سا مگر اس گنزر شریعتن توہی نسا چھونے زندہ و منز تو شو مرد و اندر یعنی گو قرآن یو زن چھ یہ چھ زندہ نہیں اس کتاب یہ چھ زندگی بدلاؤن خطر کتاب اگر نہ یت اندر تی اسی قرآن و سنت چھ یہ تعلیمات قرآن و سنت پور قرآن سویت پانون تعلق جڑو اس کا من اندر چھو شمار فقط تھیزیو یادی چھو باہوینی ریاتن اندر پی ماہ رمضان سویو یہ چھو باہوینی ریاتن مگر یہ ریاتن گسی اس کسرت کارن تلاوت قرآن اس تکی جو ربن فرمو شہر رمضان اللذی انزل فیه القرآن تکی جو یہ چھی ام کوئی ریات یہ تھی اندر گسی نماز اندر تی طویل قرآت آس یت اندر گوس انسان امام صوبس یور ایوان امام صوب اگر حس تراوی گنٹس پران چھو چھ پر حس دون گنٹن اس حس بوزو قال اللہ اس حس بوزو قرآن مقدس اتھال چھو رز ذات ذو الجلال حضرت اللہ مگر عجیب تماشی اشو امام صوبس یور ای پیوان وانون قرات حس کرزی کام یعنی یہ چھ پانے فرق سمجھیوان اس کوتا محبت چھ قرآنک دل اندر اس کوتا تعلق چھ قرآن سید اس کوتا مایت محبت چھ ات قرآن سید تکیز اس چھ اکسو غلط فہمی یمی کا شکار چھ یمی کا ذہن تھاون چھ ہمیش ملحوظ نظر قرآن چھ بیان فرماوان وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي اعلان کریو حضر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموی کو رب چھ فرماؤن یہ میانی ذکری نیش اعراض کو ذکر چھو وسیع المعنی لفظ قرآن ان کر بیان اِنَّا نَحْنُ نَزَّلْنَا ذِكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اسی کو ذکر نازل یعنی قرآن نازل اسی چی حفاظت کرن گوی گو ذکر ون قرآن پان قرآن سی ایتھے کن فرمو کائنات خرابن نماز تی ذکر ایتھے کن یمزن اس کلمات پاران چو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ یا لا حول ولا قوة الا باللہ یت چی ذکر
یا کہ درود پرو با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چھ ذکر قرآن کر اعلان ومن اعرض عن ذکری فرماو حز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم شخصا اعراض کر میانی ذکری نش قرآن نشرو دور قرآن سیتون پنن تعلق قرآن سیت رود نجودت ربیان فرمان فَإِنَّ لَهُ مَعِيشَةً دَنْقَ که تمیس انسان سن زندگی بناو بتنگ اور علماء چواری اشاره کرمود بکر اختصارن بیان اختصارن که امی که اکوال که زنقا یس فرمو کائنات خرابن اچو علماء کرام کرن مختلف شاره علامه ابن کثیر علیه رحمه تم چھ بیان فرماون تفسیر ابن کثیر ساندر فرماون ومن اعرض عن ذکری ات تھاو یاد یہ چیز ای خالف امری یعنی یہ مینس حکمس کر مخالفت یعنی رب سن ذکر مشراون کیا گو تراون کیا گو یہ میں رب سنس حکمس کر مخالفت وما انزلته على رسولی علامہ ابن کثیر علیہ رحمہ فرماون بیئی کیسا اللہ تعالی ہن نازل کر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات ذکر ساندر آو سنت یعنی احادیث رسول صلی اللہ علیہ وسلم اعرض عن اور امکر اعراض امنش یرود دور امنش یرود قرآن نش دور یرود سنت نش دور بیان فرمان وتناساہو اور ایم مشروعی اللہ تعالیٰ سنزی ذکر مشروعن یہ قرآن مشروعن سنت مشروعن وَأَخَدَ مِن غَيْرِهِ هُدَى اور ایم ترو قرآن تیتی سنت تیتی ایم بانو پانی خطر راہ عمل ایم بانو پانی خطر قدوہ نمون قرآن ترویت بے کانچ چیز قرآن ترویت بے کانچ چیز سنت ترویت بے کانچ چیز یعنی یہ چھو واری سنگین مسئل اتر چھو تدبر کارون کہ یہ کیا مانش تھا رب کرن برو کن بیان فَإِنَّ لَهُ مَعِيشَةً دَنْقَ کہ امس انسان سنز معیشت کار بتانگ علامہ ابن کثیر علیہ رحمہ فرماون اَيْ زَنْكَن فِي الدُّنِيَا فَلَا تُمَعْنِي نِينَتَ فرماون یہ گسی یو تنگ کہ ام سندس دل سا آسن ذہن اطمینان یعنی دنیا آسن اس وافر میں اگرار ساندر سور آسن مایا سر مگر اطمینان آسن نکی ولا انشراح لصدری ام سن یہ دل آسن کشاد ذہن یا اس تنگ آسن ام سندس دل سا آسن کشاد گی ام سندس دل سا آسن پرہت سوری دنیا حاصل سب دیت یا اسی تو تی پریشان یا اسی تو تی غمگین آسا یا اسی تو تی ٹینشن شکار یا اسی تو تی سائیکک پرابلی اندر تکیزی وجہ آسی ایمی اس قرآن سنت رومت اللہ میں ابن کثیر علیہ فرماون بل صدره زیق حرج للدلال ایم سن دل آسی یو تنگ اور سبب آسی کہ ام سندس دل اس اندر آسن قال اللہ و قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات دل اس آسن اس کرہنار اندر ام سن دل آسن ایمان کی نور سیت اسلام کی نور سیت قرآن سیت سنت سیت منور قطعیت ات آسن ام اس کرہنی اندر دل اور سبب آسن ام کی اثرات پر ام سنین آزاہن پر فرمان وَإِن تَنْعَمُ ظَاهِرَةً اگر چھو ظاہری انعامات امیس واریا مفدار سندر آس تعداد سندر آسن ولبی سما شا یوس درس خوش آسیز گسان لاغن تیتی آسی لاغا وعکل ما شا یو خوش آسیز کین گسان تیتی آسی کیوان وسکن حیث شا یتیت خوش آسیز گسان روزن تیتیت آسی بیوان ارے یہ امیس ضرورت باسان چھے دنیای طور
کہ مے گوس یہ چیز آسن فلان چیز آسن فستان چیز فرمان سوری آسس میسر فان قلبه ما لم يخلص الى اليقين والهدى مگر ام سندس دلس آسن پست یقین ام سن دل آسن ہدایت یافت ام سنس دلس منز آسن پیورٹی کہیں صفائی کہیں پاکی کہیں فهو في قلق وحيرة وشق اور امی چھ اللہ تعالی مبتلا کرن کہ ام سن دل چھ ہمیش مضطرب آس ام سنس دلس اندر چھ ہمیش شکوک و شبہات آس شکوک و شبہات آس تکیزی انسانس یوس چیز اندر یقین پد کرن سچ اسلام کرن سچ دین کرن سچ قرآن کرن سچ سنت کرن تو وچو زندگی اندر یوس تی قرآن سنت نش دور آسی یہ چھ مالس متعلق تی شک کرن یہ چھ ماج متعلق تی شک کرن یہ چھ خاندار نی متعلق تی شک کرن یہ چھ اولادن متعلق تی شکن تو شکوکن اندر آس یعنی امی چھ اندر یقین آس تکیز یلی امی سو نوری دل مزرامو چاس اور اللہ ما یونی کسیر علیہ رحمہ کرن بیان فلا یزال فی ریبت یتردد فحاد من ذنک المعیش یعنی یہ چھو دنیا ساندر متحیر آسن پریشان آسن یہ چھو اکی پریشانی مز نیران بے کس مز گرفتار گا سن بے کی مز نیران بے کس مز گرفتار گا سن فرمان یہ چھو امی کو معنی فَإِنَّ لَهُ مَعِيشَةً دَنْكَ کہ ام سن زندگی چھ پریشانی حال آسن سوری میسر آسن باوجود اور کیا اسلاف چھ بیان فرماون تفسیر ابن کثیر سی اندر حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما ام بیان کرن فرماون الشقاء یعنی امیک معنی گو امس انسانس چھن خوش قسمتی نصیب آسن امس بد قسمتی نصیب آسن یعنی یہ نہ کس تنقید اس پانس سام ہین مے کوت تعلق چھ قرآن سیت مے کوت محبت چھ تمویز مے کوت رغبت چھ تمویز بڑان یل قرآن تلاوت گس بہ کوت چھس خوش گسن یل قرآن تلاوت گس اور مے کوت چھ کھران نعوذ باللہ یل قرآن تلاوت گسی یہ سام ہین فرمان حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما فرمان الشقاء یعنی دل ساندر چھ امس بدبختی آسن یہ چھ خوش آسن امس چھ سکون آسن وکل کل ما اعطیته عبدا من عبادی قل او کثر حضرت عبداللہ ابن عباس کرن بیان رضی اللہ تعالی عنہما فرمان چاہے انسانس کم ٲسِتھ یا کہ زیادہ ٲسنس لا یتکینی فی مگر سنسا چھن مے کھوژان تمس چھن مد نظر ذات ذل جلال حضرت اللہ جل شانہ یعنی یہ چھ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ دونوے چیز بیان کران یعنی اس دپو کانچ امیر امی چھن امی سکون فرماون یس غریب آس تمس تہ آس سکون تمس تہ آس قرار تمس تہ آس اطمینان اگر نس پن تعلق جوڑ ات قرآن ست اگر نس ات ست پن محبت تھائے اگر نس تعلق تھائے ہمیشہ زندگی اندر آس فرمان فلا خیر فی فرمان یہ امیر استن غریب استن خیر آس نہ امس اندر کی یعنی یہ آس خیر نش محروم امس اندر آس نہ خیر نظری گسان وهو عزنك في المعيشه فرمان یہ گو زندگی اندر ام سن معاش تنگاس حضرت ابو سعید الخدری رضی اللہ تعالی عنہ تم بیان فرماون قال یزیک علیہ قبره یعنی یوس قران و سنت نش اعراض کری تم سن قبر کری پگہ تنگ ذات ذل جلال حضرت اللہ یعنی قبر گستم استنگ تشریح کرن بیان فرمان حتی تختلف ادلاعه فی فرمان یس تنگسس کہ دچھن لارکانی اچ کھوری لارکانی مز کھور اچ دچھنی اندر وقال زمت القبر له
فرماون قبر كاريس نالموت يعني قبر كاري چار ايمس قبر كاري چار يا حديث آمتن يچو پرحت كوس مسلمانس يوس ماري قبر كاري تميش چار قبر كاري تميس پانس نالموت لحد كريمس نالموت پانس مگر يوتي ايمان سندر كوي آسي مضبوط آسي استحقام آسي توت باسن أمس توت باسن كي أميشو عمد حضرت سعد بن ماز رضي الله تعالى عنه يمسات يغزرو عرش تميزي هلو عمد يعني عرش شزلزل عمد يميزي وفات صدي حضرت سعد بن ماز اور يلي غزران چو غسل ساندر تشپان آسان رسول رحمة صلى الله عليه وسلم يم سات قبر اندر ترويخ تميز تي آسان اور فرشتن يون چو يوت قطار آسان كي بيان فرماون حضرت رسول رحمة صلى الله عليه وسلم متعلق صحابة کرن بيان فرماون اسووچ نبي رحمة صلى الله عليه وسلم واتي پانين قدم مبارك تراون مگر يم اس نو پانون پور پائی مبارک زمین اس پٹھ تراون اِت کنے اس کشر پٹھ پانس متعلق وانو ٹینڈن پٹھ اس پاکا یعنی نبی بارہ صلی اللہ علیہ وسلم اس برہمن انگشت مبارکن پٹھ پاکان پور پائی مبارک اس زمین اس پٹھ تراون کی سوال گو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کیا ہز یہ کس مسئلہ تو کیا جس نو پائی مبارک تراون پور زمین اس پٹھ فرمو کہ ای میانی صحابو تیت اس فرشت جنازس کہ میں اس نے پانون پائی مبارک تراونس موقع یوان برابر زمین اس پہ تیت اس جنازس آدھر جناز پرنی سید المرسلین حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جناز سبدیت یم ساتھ یو صحابی لحدی اندر تراون آو لحدی حصق باند کارن نبی رحمت صلی اللہ علیہ وسلم چھے قبری ہندس دہانس پٹھ پاران سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اور یل کی ہم وقت گزرو یمو پر الحمدللہ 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 یعنی یس موجز اللہ تعالیٰ نمیز عطا کرمت حضرت رسول رحمتا صلی اللہ علیہ وسلم صحابو کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کیا حض یس کیفیت نے زہن وچ ایسی سبحان اللہ پارنچ یا الحمدللہ پارنچ یہ کیا مسئلہ فرمو کہ ای میانیو صحابو یہ لی حضرت سعد آو لحد اندر تراؤن ام پت لحد آئی باند کرن ام سنز یہ لحد آئی چارن ام سنز یہ لحد آئی ام سکور قبری نالموت امی پور میں سبحان اللہ ای کائنات کے رب یہ چار کرزیس نہ زیادہ یہ کرزیس کم یمس فرشت جنازس پان پری جناز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چو حدیث اگر سات جی نفر موحید جناز پارن ہاتھ پارن امی چھ جنت بشار یعنی یہ چھ جنتی پان اگر موحید اوس پتیل ہم جناز پارن یہ چھ جنت سندر داخل اور پات چھ علماء وضاحت کرمسن اکیس غلطی اندر اوس اخ خطا اوس امس گسن سرزد کہ یمیز یہ صحاب صاحب پیشاب چھ کران اوسمت کارتان چھ امس چھ کامت کارتان یمی کی سبب امس اللہ تعالی ہن یہ قبری ہن چار کور پانے کریو تصور مختلف توجیہ چھ علماء بیان کرمس یعنی تدبر مقام چھ تچھن سن کتھا یعنی یتی یوت صحابی آس جناز پر نبی رحمت صلی اللہ علیہ وسلم تیم پاک با صحابہ پرن جناز یمن دنیا حسی من جنت بشارت دس کہن نبی رحمت صلی اللہ علیہ وسلم ناو ہے اور یمن رب فرمائی رضی اللہ عنہم ورضو عن یعنی پانچ تصور کرن کتی صحابہ کرام کتی اس اسکوتا گسی مائی تو محبت آسن الدین است اسلام است اور قبری ہن منازل گسن تیلی سہل تا آسن یلی اس رجوع کرو قرآن سنت است ادیمو دلس من جای
یہ کڑون پنن دل مزنی ابر علامہ ابن کثیر علیہ رحمہ فرماون حضرت ابو ہریرہ چھ بیان کرن رضی اللہ تعالی عنہ فرماون کہ فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم اس زن کا فرماو فرماو ناو عذاب القبر امیکو مانا ہاسا چھ عذاب قبر یعنی گو انسان چھ دنیای طور تہ پریشانی اخروی طور تہ پریشانی سبب کیا چھو ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنكا اور سوچ فرمان رب ونحشره يوم القيامة عاما یعنی یم دنیا سانر قرآن ترو رب فرمان یلی بی قیامت کی دوخ تولن محشر کس میدان سانر یا آسن تمدو گاش دار یہ وچو اون تمدو گاش ضرورت کار چھ نس اگر نہ دنیا من چشمن گاش آسی کا کر تھا مولی کر تھا بوئی کر تھا بینی کر تھا موجی کر تھا ہمسائی کر تھا رشتہ داری کر تھا کہنت کا پکنائی یت متعلق بیان کر نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو کہ اتقوا الظلم پانون پان بچائیو ظلم نش فإن الظلم ظلمات یوم القیامہ تکیازی یہ ظلم چھو پگا آنی گوٹ یعنی دنیا ساندر اگر اس کان ظلم پنس پانس کرو یہ وسیع المان لفظ ظلم چھو یہ سورے چاہے اس پانس کرو یا کہ بیکس پٹ کرو فرمو کہ چھو آنی گوٹ ام نش بچو زیو پانون پان رو فرماون یم قرآن ترو سن ترو ونحشروہ یوم القیامت عاما یہ تلنو بہ محشر کس میدان سندر اون امس آسون اچھن گاش بیان کرن کائنات خراب قال اکر سوال رب لما حشرتنی عاما ای کائنات کی ربو بکی استلت ساما می کیا خاتا کور می کس گوانہ چھ کرمت چبانو تزب نعوذ باللہ اون وقت کنت بسیرا بی دنیا سمز گاش داروس مے اچھ آس بے وچھاس بے گاچھاس بے سورے اسس مد نظر تھاون مے ست کیا زمام رب دی واپس جواب قال کذالک اتتک آیاتنا فنسیتها بس ایم یعنی بند چاوتینا قرآن بروک کین چاوتینا سنت رسول حضرت رسول رحمتن ہن صلی اللہ علیہ وسلم چتوتا یاد سو یاد تھو تھا دپن نہ حض مے رود تھو نہ یاد دس ات کن چ قرآن مشروط فن سی تو آج تو بت سہ تراوان یل کائنات کس ربس گھا نت مشرف ربس گھس مشرف رب چھ مشرف نش منزہ تو پاک مگر رب چھ فرمان فن سی تو اس وار ٹھے طریق اپنوت ات قرآن و سنت س دنیہچ زندگی اندر تمک بدل چھ دیوان ذات ذل جلال حضرت اللہ کہ چھک نہ یاد تھاون کس لسٹس اندر چھک مشرو تمس لسٹس اندر چھ مشراون کائنات خراب چھ پنہ رحمت نش دور تھاون کائنات خراب چھ کری نہ پن رحمت عطا ذات ذل جلال حضرت اللہ چھ روز دور تکیاز ژے چھت قرآن ترومت دنیا اندر ژے چھت سنت ترومت دنیا اندر اور امیک نتیج وکذلک الیوم تنسا ات کن ژے سو مشروت آج چھک ژے تتھے کن مشراون یعنی تدبر چھ کرن یہ قرآن یس مشرائی امس رب فرماون بہ مشراوت ژے محشر کس میدانس اندر اور وجہ کیا چھ مسلمان اگر ام کلمہ پور لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس قرآن ست عزت و وقار امس ویلو امی ست اگر زندگی اندر انسان مسلمان ات قرآن ست رشت جوڑ بیان کر نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو کہ ان اللہ یرفع بهذا الكتاب اقواما ویدع به آخرین یم قرآن ترو دنیا اندر سو گو ذلیل و خوار اور یم قرآن ست رشت جوڑ
سبانيو عظيم تعظمتو تكاز إن الله يرفع بهذا الكتاب أقواما الله تعالى هم تول أمي قرآن سيتكوم تود تمن ديتون عزت تمن ديتون عروج تمن ديتون مرتب نظر تعالى عنه حضرت عمر رضي الله تعالى عنه أك مثال کرو بيانيت حضرت عمر دراونا تلوار هيت دراونا شهيد کرن خطر حضرت رسول رحمت صلى الله عليه وسلم دراو حض مگر يلي رشت جود حضرت عمر صبر ايمان انت قرآن سيتن رأي از غسان پد حضرت عمر رضي الله تعالى عنه الله تعالى قوس يتس آيته نازل کرون پروردگاروس هري آيت سوز حضرت عمر کا چو اراد کرن زمین اس حضرت عمر داپن مستوراتن گوس پرد غسون يم اس تت من سيف حضرت عمر چو سوچن يش اراد کرن پن نجا یہ چیز گوس آس كائنات خراب چو آيت نازل کرن يا رسول الله صلى الله عليه وسلم قل للأزواج فرماو هز پنن أزواج طاهرات مؤمنن هزن أزواج مسلمان مرد مستورات كي يم كارن سر يدنين عليهن من جلابي بيهن كي يم آسن پرد تاون پنس پانس يم آسن بيا پرد نيران كي يم آسن بيا پرد يهن اظهار كارن كي سوچان كوس حضرت عمر رضي الله تعالى عنه تصور شكال صحاب سب چو سوچن زمینی پیٹ اتکن گس آیت کریم آئین اتکن گس مسئلہ گس کائنات خراب چو ہری آیت سوز مگر وجہ کیا چو تکیازی حضرت عمر رضی اللہ تعالی عنہ جڑو پانون پان ات قرآن سویت اور یل اس پانس نظر تراو اچھ بڑ القا پانس وانا مریضو محفی کسینس دلس لگی یہ ٹھیس مگر حق چھوانو حق گس نے انسان چھپاؤن تکیز یلی اس پانس تانکید کرو پانس پانس تانکید کرو تیلی حقو گس بیکس کریت اور اگر اس بیکس کر پانس پانس کر نکیہین اتکن قرآن ان کرو بیان قبر مکتن اند اللہ ان تقولو ما لا تفعلو بڑ کچھ ناراضگی ہند کائنات کس رابس نش کہ ژوانک لوکن روت مگر پان کارکھ نہ جوانو یاد تھز بزرگو یاد تھز اچھ سارنی پھتوا دیوان میری زو معافی یس مز یوستی کتاب ز تری چور پانچ دہ کاہ پندہ وہ پنژہ ہاتھ زات ساس پری ساس کتاب تمہ پتہ چھ حق پھتوا دنس تمس علم چھ احاطہ علم چھ احاطہ تہ بوزمت جمعیت اہل حدیث جموں و کشمیر ناو چھ الحمدللہ بوزمت کتیا مفتی کس مفتی چھ جمعیت اہل حدیث صدر رئیس المفتی چھ مفتی محمد یعقوب بابا المدنی حفظہ اللہ بیٚیہِ چھُو کٲنٛسہِ تُہۍ وٕچھان مُفتی ناو لیکھِتھ ظہوٗر احمد شاہ المدنی حفظہ اللہ علمُک احاطہ چھا نظرِ گژھان ڈاکٹر ظہوٗر احمد ملک حفظہ اللہ مُفتی چھا پانَس لیکھان چھا حظ لیکھان یہِ چھِ اَسہِ پانَس مِثال یِم بٔڑۍ بٔڑۍ علما ڈاکٹر عبدالطیٖف الکِندی صدرِ جمعیت اہلِ حدیث جموں و کشمیر وٕنۍکٮ۪س اللہ تعالیٰ کٔرنَکھ سارنٕے حفظ و امان عطا مُفتی چھا حظ پانَس لیکھان لیکھان چھا أسۍ کَرو تِہِنٛدِس علمَس سۭتۍ مُقابل بہٕ کَرا تِہِنٛدِس علمَس سۭتۍ مُقابل بہٕ چھُس نہٕ اَدٕ نادارجُک تَتہِ مےٚ آسَن کِتاب دَہ وُہ پٕنٛژٕہ پَرِمَژٕ تٕرٛہ پَرِمَژٕ تِمو چھُ ساسہٕ وَزٕ پَرِمَژٕ مگر مُفتی چھِنہٕ پانَس لقب تھاوان اَسہِ کُس مقام تہٕ مرتب چھُ حدیث دَہ یا پانٛژھ پَرو تہٕ أسۍ دِمو پنٛنِس پانَس پانَے القا پھٕتوا دِنٕکۍ چھا حیثیت اَسہِ پانَس مےٚ چھَنہٕ بہٕ چھُس خۄد بہٕ دِوان وٕنۍکٮ۪س مگر مےٚ چھَنہٕ یہِ حیثیت بہٕ ہٮ۪کہٕ پنٛنِس پانَس مُفتیُک لقب ؤنِتھ بہٕ ہٮ۪کہٕ کانٛہہ فُتوا پیش کٔرِتھ تِکیٛازِ جمعیت اہلِ حدیثَس چھُ فُتوا دِنہٕ خٲطرٕ اَکھ مُفتی مُفتی محمد یعقوٗب بابا المدنی حفظہ اللہ ییٚلہِ تہِ فُتوا ضٔروٗرت آسہِ گۄڈٕ چھِ تَتہِ پٮ۪وان تٔمِس نِش لیکھِتھ اَنُن اَدٕ چھُ سُہ برونٛہہ کُن پَکان
یعنی یہ پانے یہ نظم یہ جماعت طریق یہ اہل الحدیث ہند منصب کہ کہین آس پنس علم پہ غرور کران کھا کر پنس علم پہ یوت پن عبور تھائے کہ بہ چھ سورے یہ تھائے نا دماغس اندر انسان یوت انسان پران یوت انسان پران تیوتا امس اندر خزو پیدا گسا علماء مثال بیان کران فرماون العلم ثلاثة اشبا علم آسان ترے چپ ترے پاو فرماون یم سات گوڈنچ پاو ہیچان یعنی یہ علماء کورمت حکمت کت بیان گس وار یاد تھاو یل انسان گوڈنچ پاو پران تکبر امس کبر گس یہ دپان مے پور میان کھت تہ بوڑ زانن وول چھن امس اتھے کھین پتہ یل بروہ پہن پکان دم منزل پاران تم پہ یہ لاگان اکس ستین اختلاف کر ام پہ لاگان یہ اختلاف کر لڑائی کرنی جگڑ کر ہے ٹھیک کافر نعوذ باللہ ٹھیک ٹھیک یہ اور فرمان یل بروہ پہن پکان تخدا یہ پانے پست گس مثال سمجھان علماء کرام یم سات کل وچو یل زمینس اندر کل واوان یہ تھزرس کن لمان ہور کن لمان مگر یل ات میو کھسان یہ تم وز بون کن جکان کن ہور کن پکان ات گسان بون کن وزن یہ علم سن مثال اس علم پز پہ آس نا یوت تمس علم آوت آس بون تیوت آ درجس اندر بون مے دت امی ناو کہ علماء کرام ہند نتہ مفتی اس ڈاکٹریٹ ڈگری کرت آپ سہ مفتی مگر لقب پانس ست لگا لقب لگا ظہور احمد شاہل مدنی حفظہ اللہ تس ہو علم تہ ڈاکٹر ظہور احمد ملک حفظہ اللہ تس ہو علم آ ڈاکٹر عبد الطف الکندی تس ہو علم آ ارے یہ بجہ مثال اس بروہ کن یہ تس پانس ہس کر کہ سو کت آسو نان یم سی نعوذ باللہ دین زخ وات اسلام زخ وات بلکہ پز اتن مسائل اندر اتن کتن اندر رجوع کرن علماء کرام کن علماء کرام کن اور بیس بیاکھ بوڑ مصیبت ونکس اس موبائلس پہ کلپ بوزان کھا کتھا بوزان امے مطابق فتوا دیوان یہ دینس ستین چھ امانت داری یہ امانت داری یہ دینس ست خیانت یہ دینس ست خیانت یعنی اس پوسٹ نی مے اس پوسٹ چھی بہ کت کن کر سو کت یہ سمپل مثال دم با اختصار آفسس اندر ملازم ملازم آسان ات ایگزیکٹو انجینئر ات اے ڈبل ای ات جے ای جونیئر انجینئر جے ای ہیکیا اے ڈبل ای سند دسخت کرت سہنا افسر نت اجازت چھسا سہ ہیکیا تم سز کاکد برو پکن اے ڈبل ای ہیکیا اکزن سن دسخت کرت یہ دنیائی طور اتھے کن علماء تس یمس یس اتھارٹی آس تمس تھی حدس من روز یہ گھس نا پنہ حد مز نیر ہم سندس من ووٹ ثن اور یم سات یہ ات من ووٹ ثن یہ بن خطرناک وبال جان امت خطر یہ بن زہر امت خطر یہ بن سمی قاتل امت خطر یہ آس نا امت خطر جان چیز مثالی طور نمو اس ہچن حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم تراوی ہز نماز چھ نہ تراوی اس پران یہ فرض کن سنت تراوی فرض کن سنت یہ سنتس اندر یعنی مسنون عمل حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم زندگی مبارکس من ماہ رمضانس من زہن کرم ترک تراوی ہز نماز حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم زہن چھ تمو ترم اور یم سات پران عادت مبارک اس وری کس وریس
کہ تریمس پہرس اندر اس نبی رحمت صلی اللہ علیہ وسلم اکثر و بیشتر پر یعنی آخری حصہ اندر ات چاز ونن تراوی باقی ریتن چھ اوتھ نماز ناو تہجد یم چھن زنی نماز کی چھ اکی نماز تہجد تراوی چھ اکی نماز یم چھن زنی نماز یم کال پر تراوی تم سال تہجد تتسی پت اگر سو نفل پر تہ چھن ہارج یعنی وتر پرت اگر سو نفل پر تہ چھن پرواے البتہ تہجد آو تمس تہجد و تمس نا بس عرض کرن کہ یس جماعت ساندر تراویح پرنو حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم جماعت ساندر یس ان حدیث مبارک چھ ترین دوہن یل اکس رات ساندر پرنو نبی رحمت صلی اللہ علیہ وسلم سپرک ابتدائی رات سندس حصص منس ابتدائی اور یل دیم لٹ پرنو سپرک ابتدا پیٹھ دیم حصص تائیں اور یل تریم رس پرنو سو پرنوک ابتدا پیٹھ آخری حصص تائیں کہ صحابہ کرام کرن بیان فرماون اس باسیو پنی جائے یتی سحر گوسن اتھ گاسن کہیں یعنی گو اسلام دس نبی رحمت صلی اللہ علیہ وسلم دیوت اسی سو تیر کہ یل جماعت ساندر تراویح پرو مسجد اندر قائم گاسی اسی چھ شمولیت کرن ات سی اچھ شمولیت کرن ات سی کیاز راوی حدیث چھ حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ یہ چھ امی حدیث قص بیان فرماون کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو ان الرجل اذا صلى مع الامام کہ یم سات اخ انسان امام صاحب سیت نماز پڑھی حتا ينصرف یتس کالس نہ امام صاحب نماز سپدائی کس سیت پڑھ نماز امام سیت نماز یوتان سو نماز سپدائی توتان چھن مختریس تہ اجازت نیرنک یہ تراوی استن وتر است یتس کالس امام صاحب یہ پرنائی امس چھ برابر امس سیت روزن کتب لہ قیام لیلہ فرموکھ تمس چھ لیکھن ثواب کائنات رب کہ یہ ہسا اس رات شب بیدار پران کتس کالس تراویح نماز اکس گھنٹس امس چھ لیکھن پھل رات ثواب ذات ذل جلال حضرت اللہ پھل رات ثواب یم اکس گھنٹس پر امس چھ پھل رات ثواب مگر شرط کور بیان نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرموکھ حتی ینصرف مقتدیس چھ برابر توتان امس سیت بہن یتس کالس یہ وتر تہ سپدائی پرتھ یل سورے امس سیت کمپلیٹ کر ادھ چھ امس یوان لیکھنہ قیام لیلہ رات ہنز نماز اور اتھے کن چھ اکھ بیاکھ عجوبہ یتہ اس چھ دپان فرض چھ ضروری سنت نفل چھنہ ضروری یہ چھ بڑ اکھ غلط فہمی کٲشر پٲٹھۍ ونہٕ بہٕ مثال اکھ حظ اکھ زٕ منٹ اگر لیٹ گژھن چونکہ معلوم چھُنہٕ نٔیِس ماہِ رمضانس تانۍ کیاہ اندیشہٕ آسہِ آسوا زِندٕ نہ آسوا مِثال اکھ کرٕ بہٕ پیش یہِ سۄنہٕ تہٕ فرض سمجھن خٲطرٕ کٲشِر مِثال کُل چھِنہٕ حظ أسۍ لاگان میوٕ کُل لاگان چھِس حظ أسۍ چھا کُلُے یوت لاگان پتہٕ چھِنہٕ أسۍ اتھ زیٖر کران زٕہٕنۍ کِنہٕ أسۍ چھِ اتھ آب تہِ تراوان أسۍ چھِ اتھ گُڑٲے تہِ کران أسۍ چھِ اتھ کھاد تہِ تراوان چھِنہٕ حظ نتہٕ چھُ یہِ میوٕ کُل روٗمُت یہِ دِی میوٕ یہِ کیاہ دی مگر ییٚلہِ أسۍ آب تراوان گُڑٲے کران کھاد تراوان ہُم چیٖز کران باقٕے چیٖز کران دوا پٲشی کران کمہِ خٲطرٕ کران کہِ یہِ گوٚژھ دیُن میوٕ ٹھیٖک یہِ گوٚژھ زیادٕ دیُن یِہے چھِ فرضٕچ تہٕ سۄنتٕچ مِثال نفلٕچ مِثال کُل چھُ فرض یہِ چھُ فرض اتھ کرے اِنکار کانٛہہ مگر اتھ فرضس چھُ تیٚلہِ ویلیوٗ ییٚلہِ اتھ سۄنت سۭتۍ آسہِ سنتن چھُ تیٚلہِ ویلیوٗ ییٚلہِ نفل سۭتۍ آسہِ سنتن چھُ تیٚلہِ ویلیوٗ ییٚلہِ نفل سۭتۍ آسہِ اور نبی رحمتو فرمو صلی اللہ علیہ وسلمو ییٚلہِ محشر گژھِ قایِم نمازِ مُتعلِق سپدِ سوال و جواب بندس اگر فرضن کٔمی آسیٚس رۄب دی سنتس تہٕ نفلس فرضُک درجہِ کتھ دی درجہِ سنتس تہٕ نفلس کمیُک درجہِ دی فرضُک درجہِ مگر کر ییٚلہِ بندس آسہِ
يلنا أميس أوسي تات كيا دي اسبار وردگار اش تصور کر اور يهو هشنا نبي رحمتو صلى الله سلام بكر يهو جمل حدیث قارز فرمو نبي رحمتو صلى الله عليه وسلم وما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترزت عليه كي بند اگر يسان چو مسجد قرب نزدیکی بگوسس ربس نزدیک گاسو تیل چھ تمس گوڑ فرائزن پٹھ عمل کرن یعنی سو گس فرض آسن پالا اور ام پت دیم فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم وما یدال عبدی یتقرب الی بالنوافل اور یم سات بند چھو یسان مے گوس یوت محبت گسن کائنات کس ربس سیت رب گوس مے اور محبت کرن یعنی فرض چھ کرناون یور محبت فرض یلس اپناو أمس سوچ پروردگار سو یور محبت گاسا مگر نبی رحمتو فرمو صلی اللہ علیہ وسلم رب چھ فرماون یلی بند نفلن کاری پیروی نفل اپنائی امیک نتیج کیا چھ امس حتا اوہبو امی چھس بہ پتہ یور محبت کر بڑ کچھ چھ یور محبت کرنش کن پروردگار سن محبت چھ اس تڑپان کیم خطر چھ انسان تڑپ چھ یہ کی مے گوس محبت کرن اور ذات ذوالجلال حضرت اللہ مگر نبی رحمتو فرمو صلی اللہ علیہ وسلم رب چھ فرمو چھ بخاری شریف حدیث مبارک 562 حدیث نمبر وچھ زیو اش تویل مے کور امک منزم جوز بیان یعنی انسان ال فرض چھ اپناون ام سو چمس نزدیکی گسن کائنات کے سراب اس مگر یلی نوافل چھ اپناون سنت چھ اپناون امی چھ اور کرن محبت ذات ذوالجلال حضرت اللہ کچھا سمجھے ماں کیا ہے انہیں سمجھے اتھ کن سمجھو یہ مثال مول تو نیچو چھو مول اسیت وار یا محبت کارا مگر مول چھو نا امس نیس محبت اس قدر کارا یہ نیچو چھو اس ناراض آسان کن خوش آسان تو مان ہے بس مول اس وانا انہیں چھو مانا و اگر مول امس نو مانی نیچو سن مانی صحیح کتھ آس مانی نیچو کوتاہ خوش گژھ ہے دپ پز پٹ مول مے ست محبت کر میس ہمس بھس سن یت محبت کر وچا ہو محبت بوڑ کن یہ محبت بوڑ یورک محبت چھ بوڑ محبت چھ بوڑ کس اس اور گھس تاز دنیا من دنیا قائم تیل یل اور محبت اگر اور محبت آس نا دنیا پکہ نا یہ مثال بڑ اور یہ قرآن و سنت مثال فرضن تو سنت نفلن ہز مثال مسلمانس نہ اجازت فرض تراونس نہ اجازت سنت تراونس نہ اجازت نفل تراونس بلکہ چھس غنیمت زانن یہ رمضان اگر دیت پروردگار ات کر عزت و وقار نفلو ست رنزناون ماہ رمضان اللہ تعالیٰ منگو اللہ تعالیٰ دین ونت بوزت عمل کرنک توفیق رب العالمین از قرآنس عزت کرنک توفیق احترام کرنک توفیق عرش مجید کے آگاہ منگن اس ریت یہ ماہ مبارک چھ ماہ مبارک ریت چھ شہر رمضان چھ پروردگار اس سری زار پار کرن اے کائنات کے رب یت ریتس چھ سہ پن رحماتن ہند برکاتن ہند نزول فرماون فی دو فی روز چھ کرن آزاد ازناری جہنم لوکن عرش مجید کیا اس تھی منگن اس تاؤ تھی جماعت ست شامل ربا یہز گردن سہ آزاد کرن ازناری جہنم پروردگار اس تر امہ نش آزاد سان گردن کر آزاد اہل و عیال چی گردن کر آزاد والدین ہز گردن کر آزاد رب العالمین اس کر ماہ رمضان کس رحمت سے امیدوار ربا ام کس مغفرت سے امیدوار رب العالمین اس دی قرآنس تو سنتس ہمیشہ لول برنک توفیق پروردگار یہ سبب یل ات لول برو ثت کر ست اور محبت پروردگار کر یہ چیز اس مز پید ربا اس دی زندگی من ہر قدمس پہ قرآنس تو سنتس لول برنک توفیق واخر دعوانا الحمد للہ رب العالمین.